نعبدنا لله وإنا إليه راجعون. اس بارگاہ دے وچ کھلوتے بیٹھے عزاداراں دا رش دیکھ کے مینوں انج لگدا ہے جو کسے جوان دا جنازہ آنا ہے. میں ہن ممبر تے آیا تے اے رش ویکھ کے میں بسم اللہ کراں. اے کھلوتے بیٹھے عزاداراں دا مومناں دا رش ویکھ کے اے گل دا مینوں خیال آیا ہے بھائی اے مومن اگر کربلا ہوندے تے اکبر نوں برچی نہ لگدا. خدا راضی ہو گئے. بسم اللہ بسم اللہ وین کھل کے رون والے عزادارو بہوں سونا ہائی حسین علیہ السلام دا اکبر. بزرگاں دی سطر یاد آ گئی ہے. بزرگ پڑھدے ہوندے ہیں جتنا سونا ہائی اتنا پیو اوکھا ٹوریا. پرواز بلند کرنا لائزت دیوی جتنا سونا ہائی اتنا شبیر اکبر نو اوکھا ٹوریا. جتنا اوکھا حسین اکبر ٹوریا ہے اتنا اوکھا امت زین تلایا ہے. اس مجمع دے بے شہر کی بندہ ہوئے جس بندے دی ہائے نہ نکلے. جتنا اوکھا امت اکبر نو گھوڑے تو لہایا ہے میرے بھائیو اتنا اوکھا بڑھڑا پیو جوان پتر نو خیمے چاہ کے لے گئے. جڑا اکبر نو نہیں روندا دا محرم نو شبیر دا کوئی نہیں لگدا. میں آدھاں دا جنازے اتنی تسنی ویکھیا اسے جتنا رشتہ ہوئے اتنی ایک ہائے نکل دی. جیتے پتا لگ سی حسین نال تھوڑا کتنا رشتہ ہے. جتنے بھی کربلا دے شہید ان شبیر ایک وری چاہیا ہے وات سدہ خیمے جا رکھے ہیں. روایت دے مطابق بید کربلا دا اکبر شہید ہے جن حسین نو وری چاہیا بھی ہے. یہ دا ہاتھ آزاد ہوئے نو وری رکھے بھی ہے نو وری پتر دا مو چکے حسین دے اکبر ہون میں ضعیف ہو گئے. وین کر کے رونا عزدار دی شان ہے. دا محرم ملی اکبر ٹردہ ٹردہ باب دے کلو آیا قدمت ہاتھ رکھے دے بابا میں موت دی اجازت دے. بگلی سے عزائے جتے جتے سید بادشاہ بیٹھے ہو میں ایک دعا مانگنا اس دعا تے ہی میرے حصے دی مجلس ہو جائے سی. جھولی چاک دعا مانگنا اللہ تے نہ اپنی عظمت دا واسطہ چلا کسے بہن دا سیرے آنا کوارا پھر آنا مر جا. جتنے اکبر دے مادمی مکانی بیٹھے ہو کلوتے بیٹھے میرے مولا دی عزدار شلا کہیں بہن دا دا محرم میں آئی نہ روسیں قدر روسیں شلا سیرے آنا کوارا پھر آنا مر جاوے. اللہ نہ کرے تقدیر دا پر لگ جاوے کہیں بد نصیب بہن دا سیرے آنا کوارا پھر آنا مر جاوے. و تو ساڑے بکر دے علاقے دا رواج ہے و تو اجڑی بہن سیرا بنائی بدی ہوندی ہے. اور صدیوں یار جتنے اکبر دے مات میں بیٹھے ہو وہ اجڑی بہن ان کر کے اس سیرا موئے بھرا دے متھے تے رکھ دیئے. برادری دے سامنے ہاتھ جوڑ کے آدھی رینو آکھو میرے نال بولے بہن لاگ منگن آئیے. ایک بار نیاز مولا جدہ ہاتھ آزاد ہوئے سر تے ماتم دا پرسہ دے کے آکھو ہائے او اکبر دے نکلی بہن. آلی حسین راضی ہوئے سیدہ راضی ہوئے سر تے ماتم دا پرسہ دے. امام نے فرمایا اکبر ماں ملا اکبر ٹریا انتظار نہ کراں اکبر ٹریا لاز بعد شبیر ٹرے میں تک سترا دا ہوندا جڑا لاز اکبر تو نہیں سان دا خدا جانے او اکبر تو نکلیا کیویں. ایک بہت بڑی روایت ہے کہ امام حسین علیہ السلام دا سر شام دے بازار اچ سانگ نظر نہ آیا تے ظالم ایک ظلم دا سامان لے کے سجاد دی کان تے آ گیا تے حرام زادہ تانا مار کے دے سجاد اس تیرے بابے دا سر کتھ ہے. جتے جتے ہلکے دے مات میں بیٹھے ہو امام نے فرمایا ظالم آ میری کان تے ظلم نہ کر جے میرے پیو دے سر دا فتح کرنے اتھے وان جتے میرے سونے بھرا اکبر دا سر ہے. اس علاقے آلے آلے میں اکبر دے سارا اللہ صندوق کھولیا گیا حسین دے لب اکبر دے لبا تے ایک تو کپیوں یا رجائیں چواز ہے اکبر میں برچیاں استعائی پانے. وین کر کے رونا زدار دشان اکبر میں برچیاں استعائی پالیا شبیر ٹرے مظلومی کربلا اتھے این دیتے اکبر کھلوتا ہے میری آلی حسین کھلوتی ہے غریب سامنے ویکھے اکبر وی روندا ہے
قوم دی عمر ہوندی ہے شبیر ہاتھ جوڑ کے دے علی بہن رو رہی ہے اللہ دے نام دی قربانی ہے بات میں تے واجب ہے سر تے واتن دے پورا رو رہی ہے اللہ دے نام دی قربانی ہے میری سائن نے فرمایا حسین میرا نمازی بھرا روئیں دی یہ گل ہے جڑا میں مدینے بس دی امرا شیعہ یا سنی ہے گل دا جواب دے میری سیکرا مجل سائن لفظاں دی ہوندی رہی ہاں ایک گل دا جواب دے کدا تا علی دی تھی بس دی بھی آئی او شیعہ نہیں دے دمات منا وے سروں دے تام دے دا محرم نو ماں بہن نال لا کے دے دا بس دی آئی پہرے دے نال دا نا عباس آئی جنا اجڑیے تین اجڑیے اس کو بڑے مسئلے بنے ہوں دے ویرا دا کفن کوئی نہیں بین دی چادر کوئی نہیں خدا راضی ہوئے خدا راضی ہوئے یا بی بی آدھی ہے جنا میں مدینے بس دی آم اے اکبر دا ہائی بچپن آن دی ماں دی اکبر کھیڑدا کھیڑدا میرے قریب آوے آ میں واقعہ پوپی آلی آ جی میں دادی سیدہ دا جنازہ دی رات نو چھویا اماں میں اکبر دی یاتی رہی تے ماں زینب دا جنازہ دی رات نو چھسا بی بی ادی حسین رویں دی گل اپنے مرن تو پہلے میں اکبر دی لاش تے وین کرنے پے گئے بی بی آدھی علی بادشاہ دیا نوہاں دھیاں تو ساں جان دیا ہو جس ملک چون محمد بابا تجارت دے سلسلے استے جاویا میں نے آکے آئے شریکت الحسین تو آکے میں تیرے استے قیمتی چادرہ لے آوا آن دی ام آدھی میں آدھی ام آن دا بابا چادرہ نہیں پتا کرے آئے اس ملک تو زیرے سونے بڑھ دے بی بی آدھی اکبر میں ہر ملک سے سیرے بھولائے تقدیر مولد دی تجھے پڑھاویں آ اکبر لال ایک لازہ صبر کر جا علی بادشاہ دی نو آندھیاں صدوقہ دے دو لائے او آخری عزدار تک کھلوتے بیٹھے میرے مولا دے عزدار صدوقہ دے بوئے لا کے پوشاکہ ان کر کے زمین تے سرنی شروع کی دیا میرا ڈھیگ لگے نا پوشاکہ دا تے میری سین ہاتھ جوڑ کے علی اکبر اتنا وقت نہیں تو لازے دا مہمان بی بی علی اکبر اتنا وقت نہیں ماں تے احسان کر ہی نہ تو ٹر لئی جا بات کر دیا یار مجلس ازائے جس بندے نال دیا یہ یا بہن آئی اس بندے نو پر سے دعوت اکبر ٹر دا مدد ہے سکینہ کہل سجوانی ہے جدا سر دکھ دے بندہ ماتم نہ کرے کہل بھرا دے کبھی واندی ہے جو منالے لوگ حسین نے اپنا پلو بھرا دے دامن البد ہے اکبر ٹرے ہیں روایہ دے مطابق یا تیسرے قدم تے اکبر دے دامن نو چکی آئی ہے اکبر مڑ کے ڈٹھے یا بین نکے نکے ہاتھ بدی کل ہوتی ہے رو کے آدھے اکبر اج سکینہ نہیں سبرا بن کے پلو بنا رہی بگ رہی ہاں ماتمی دے واجب ہے سر تے ماتم دا پروسا اکبر ہاتھ چوں گٹھی لائی تے بیٹھ دتی اکبر رو کے آدے مسوما جڑا مدینے منے اے مغری سبرات دے میں لفظ مدینہ آیا ہے تیرا ماتم آیا ہے حسین دی پاک جان گئی ہے غریب ہاتھ جوڑ کے آدے اکبر لانا گٹھی انہاں نوں دے دینا جیندا مدینے چ وجھ رہے غریب آدے اس تیری بہن شام دے زندان چ رول کے مار وڑ میں بسم اللہ کرم بڑے حوصلے نال رومن والے لوگو قیامت دا منظر آئی زمین ہل گئی آسمان ہل گیا میری سین علی نے فرما اکبر بن کے ماں لیلا نو ملا کر لے سو برداشت اکبر ٹریا ویک سو میرے والے پاسے اکبر ٹریا علی علیہ السلام دی نو سر دے وال کھلے ہوئے سر تے قرآن آسمان والے پاسے منہ کر کے پیا دی اللہ کوئی ویلا ہو سی اکبر میں ماں کر کے سڑے سی اکبر کنڈ بھی چھوال آ کے آدھے جیو میری پیاس کی اممہ بی بی آدھے حولے گا اور مطلع زینب سن لو اممہ میں اجازت لے کے ہیں بی بی آدھے اکبر بات لنگا میری ہیں کچھ حسرت ہے جتے جتے میری مجید سے دائی سید بیٹھی ہو میری حسرت ہے اممہ تیری حسرت ہے ایک میری حسرت ہے اممہ پہلے تو سا حکم کرو بی بی آدھے اکبر میری پہلی حسرت ہے تو میری جھوڑی اجسام وہ بندہ امیر ہے یاد اس میں زیادہ ہون تک ماتم نہیں آیا جیڑا اکبر نہیں رہن دا حسین دا کوئی نہیں لگ دا آخری عزدار حسین علیہ السلام دے سب تو بڑے نقصان دنا ہے اکبر میں بسم اللہ کرام عزدار بن کے مکانی بن کے اکبر دا امہ میں 18 سالوں دا کڑی الجوان امہ تو ضعیف بی بی آدھی جوان ہے تا زینب واسطے ہیں
میرے واسطے تا اج میں جڑا 18 سالاں دا کڑی جوان آئی اکبر آپ مصلی تے سامپی ہے سر ماں دے زانو تے رکھس ماں ونگرے والے ہاتھ بیٹھی مرے دی بی بی دی اکبر میری اگلی حسرت تے میرے کان سک دے تو میں ماں کر کے بلا یہ دا سر دکھ دے بندہ ماں تو نے کرے اکبر دا جیو میری پیاسی ہے ماں جیو میری صبر علی ماں جیو میری امت دی ستائی ہوئی ماں جیو میری ڈنگلا چرول ونڈن والی ماں جدا سر دکھ دے بندہ ماتم نہ کرے بی بی دی اکبر ماں راز یہی 18 سالاں دے وچ تو ماں تو منگیا کچھ نہیں تو جیندا ہے میں بس دیاں مانگ تے میں عطا کراں اکبر دے اماں 18 سالاں تو بعد دین دی تو ماں دی اجازت دے تیرا ماتم آیا ہے روڑا دے لوگو سر تو چادر لکھی زمین تے رکھی بانو ودا کے اکبر دی ماں دے غازی بھرا جلدی آ بہن تے لٹ پے گئی سارے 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 کھلوتے بیٹھے یار جدا ہاتھ آزاد ہوئے بی بی دی غازی جلدی آ بہن تے لٹ پے گئی شبیرہ دے اکبر میرا دل لادے جنگ دی ابتدا میں اپنے خون تو کراں شہادت دی شوق تو اکبر تیز تریا شبیر دی اکھاں وس پئیاں غازی قدمہ تے ہاتھ رکھ کے بچیاں تے بھائی تھوڑا نیاز مولا کنٹرول کر سو کوئی بچہ کھڑا نہ ہو سی رومن والے لوگو ابا اس قدمہ تے ہاتھ رکھ کے دے مولا اکبر ٹردا ہے تو سی پوتر نو ویکھ کے روندے کیوں شبیر منہ تے ماتم کر کے دے غازی پکا کے ویکھ لے جڑا اکبر ہن اپنے پیراں تے آ رہی ہے نا لازے بعد میں غریب دے ہتھاں تے ہوسی شبیر آدھا میں کچھ دا ودا ہو سا کہتا لتھا ہے میری دید مو گئی ہے عباس علیہ السلام گھوڑا گھلن گیا ہے عباس تی نگاہ 9 لاکھ تے رومن والے لوگو تلیاں مل کے نا اپنے آپ وچ ودا دے مینوں بہن بھی راہ دی چپ جو کھا گئی فضل دا بابا دیر ماں نے ایک حملے دی اجازت مل ویندی اکبر میں نہ شامیو تو پوچھا اینا تیرے والے والے پاسے کیویں ڈٹھا عباس گھوڑا گھنا ہے غازی دی نگاہ 9 لاکھ تے پہلے وین تے رومن نہ سی اکبر دی شہادت ہے سر سینہ پیارا نہیں کرنا ہر ہزار کھلوتے بیٹھے پورا مجمع دیسی سر سے ماتم دا پروسا ساری بیبیاں کٹھیاں آخر اکبر جو ٹریا ویندا ہے ساری بیبیاں کٹھیاں بیبیاں پتھراں دا ماتم کیتا وال کھلے ہوئے چادراں سر تو لتھیاں زمین تے جھڑیاں ساری بیبیاں دی نگاہ اکبر دی ماں لیلا سین تے پھر سونڈ والے اگر ہو سکے ایک کو کھولو میں ایک دعوان اس کھولو خدا رہا مہربانی ہو سی دعا محرم میں میرے دل لادے تاکہ توڑ تک پورے مجمع تک آواز جاوے اس علاقے آلیا اکبر دی ماں لیلا حسین دی نگاہ شام علی حسین تے علی حسین دی نگاہ حسین تے میں منت پیا کردا پوری مجلس بھول جانا اے سطر یاد رکھنا علی حسین دی نگاہ حسین تے ممبر دی عزت دی قسم حسین دی نگاہ اکبر دی لان دی ماس پہ رننا حسین غریب پہلا وین کر کے آدھے اکبر لال چڑا بابے دی دید مک گئی ہے کلا کے یار جرا ہاتھ آزاد ہوئے شبیر اگلا مین کر کے آدھے اکبر لال چڑا زمانے دا غریب چڑا من آئے تیرا ماتم آیا ہے اکبر ہاتھ جوڑ کے آدھے بابا رکا بیچ پیر کی میں پاما تھلے او ہاتھ ہے جنوں سہرا چکیاں پی پی پلے دی رہی ہے او شیعہ تو ہی نہیں جدا ماتم نہیں آیا شبیر باما ودا کے آدھے اکبر نار آج اکبر میں میرا نانا بن کے چالا سیدہ دے اکبر چڑھا تیرے بچڑے ہوئے نا تو لا کے رونا اے عزدار دشان ہے بین کر کے رونا اے عزدار دشان ہے رونا لے لوگو چاچا شبیر دی حسرت ای اکبر نو گھوڑے تے میں چڑھا ماں شام علی سین دی حسرت ای اکبر نو گھوڑے تے میں چڑھا ماں لیلا حسین دی حسرت ای اکبر نو گھوڑے تے میں چڑھا ماں بہنا دی حسرت ای اکبر نو گھوڑے تے اسی چڑھا بھی ہے بھائی قاسم میرے حصے دیاں سیکرہ مجلسائی نامینہ تے ہوں دیا رہی ہیں لیکن سارے تو پہلے رکا باندھ وچ دو نکے نکے ہاتھ آئے اکل مار کے آدھی اکبر چڑھا میں مسلم دے دے چڑھا سیت ماتا
تیری یاد آئی ارمان ہے میرا بابا مارا ہر اللہ ہر اللہ بات میں تے واجے میں کھلو تے بیٹھے یار جس بندے نو شام دی سائیں دا سخمی سر یاد ہوئے اج دا محرم ہے حسین دے سونے پتر دی شہادت ہے سارے سینا پیارا نہیں کرنا شبیر کربلا اج کربلا بن رہی تھی تھوڑا سہارا دینا اللہ عزت دی ہوئی ہے سیدہ دا اکبر لا بیٹا گھوڑا ٹو مطلب کی میری بہن مار جاوے اکبر گھوڑا ٹوریا ہے گھوڑا کلا نہیں ٹوریا اگے اکبر دا گھوڑا پیچھے حسین ٹوریا ہے اکبر دا گھوڑا تیز ہویا ہے حسین مٹیا تے جان پیا ہے جے دا سر دکھدا ہے بندہ ماتم نہ کرے اگے حسین گھنیا ہے پیچھے سکینہ جان پئی ہے حسین دھیے نو مٹی تے ویکھیا ہے غریب سر تو ماما لایا ہے رو کے سیدا دے پیچھے ویکھ اکبر لال ہے یا حسین بہن آندی بجدی ائی نال اکبر بولیندا کیوں نہیں شرط نہ دمکار نیند میری مک گئی ہے کمر بھی جھک گئی ہے اکبر بولیندا کیوں میں بسم اللہ کر رہا ہوں بہنا نصیب ہو بڑے سر دے ماتم تو صدقے میں بسم اللہ کر رہا شالا کدی کسی اپنے جنوں میں جھائے نہ کریں روان والے لوگوں کے آمد مندر آئی خان جی میں دو بہن کرنے بانیاں نے شرا ملک سے دو بہنوں تو بعد میں روایت پڑھسا نوکری مکمل ہوئے سی کھلوتے بیٹھے آخری بندے تک ہر ازادار میں پھر سے دعوت ہے روان والے لوگوں اکبر گھوڑا ٹوریا ہے فیضا آدھی اکبر لا ایک واری پچھا میں اکبر پچھے وے کے آیا سجاد سوٹیاں دے سہارے تے تردہ آنا ہے ماتم کر کے آدھا سارے تورے بندے ہو ایک واری پچھا میں کمیں بنے نیشا دیا گلیاں وچو گھن ماں کاسمان نو نالے او میرو لنیشا وہ بندہ صرف امیر ہے بھائی قاسم جڑا بندہ دا محرم نو گھر چھوڑ کے سخت آ گیا ہے دا محرم نو حسین دی یوسف دی شہادت سن کے اس بندے دا ہن تک ماتم نہیں آیا آخری ازادار تک یار ہر ازادار نو پروسے دی دعوت ہے ہن اجازت دیو جتھے جتھے سید بیٹھے ہو بانیاں نے شرا بھائی متیا حسین میں اجازت دیو تھوڑا چلیوایا تھوڑا چلیوایا ہے اجازت ما دی روایت بدن تو پہلے اے میرے مولا دمبار اے میرے مولا عباس دلا میں نو امام بارگاہ دی عزت دی قسم ہے وکاظم شاہ جی اس روایت تے مومن ٹکرا ماریاں تیرے ہاتھ روکن والا کوئی نہیں ملک عزت جو با فیضا سین روایت کر دی ہے فیضا سین آ دی جدا میں مدینے والے سیداں دے ویڑ گئیاں علی حسین بچپن آئی فیضا دی علی دے سارے ضرب لگے میں زینب دی حالت نہیں ویکھے سیدہ دی پسلیاں توڑ گئیاں میں زینب دی حالت نہیں ویکھے حسن دے جناب تیر لگ گئے میں زینب دی حالت نہیں ویکھے فیضا دی اج زندگی دے وچ پہلی وار اکبر دے گھوڑے دے نال میں زینب نو بھجدا ویکھیا ہے سر تے ماتم دا پرسا اکبر گھوڑا ٹوریا ہے سین چادر لائیے رو پیا دیے ایک واری پیچھا وے تیرا وعدہ میرا چانا اکبر تیرا رات نمیا مکانی بن کے دی میں پڑھتا کھلوتا مکانی بن کے آخری ازادار تا کیا رونا نو دا تو گھر نہ چھوڑیا رونا نو دا تو دین نہ رلا کے بہن نہ رلا کے تو سخت نہ ہویا جی میں پردہ کلو تھا مکانی بان کے ہر ردار مکانی بان کے پرسا دے سے رومانہ لے لوگو زمین حل گئی آسمان حل گیا اس اگلے بین تلے آسو سیرا جنازہ بات بعد تلے آسو اس اگلے بین تلے آسو سیرا جتنے بھی کربلا دے شہید ہے نا بھائی قاسم میں نو عباس دے علم دے قسم بید اکبر ہے دیکھو حسین ستارہ واری کریا آخری باری اکبر دے بابا یا تور نہیں یا روپ نہیں تو تور دے یا
ਕੇ ਸਯਦਾ ਦੇ ਕੋਲੋਂ ਆਇਆ ਕਬਾ ਮੇਰੀ ਨਿਭ ਵੈਸੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਸਰਮਾਇਆ ਉਹ ਹਾਈ ਮੌਸਮ ਸਿਰੇ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸ਼ਾ ਉਹ ਹਾਈ ਮੌਸਮ ਸਿਰੇ ਆਇਓ ਪਾਵਣ ਦੇ ਨਿਹੂ ਸਿਰਾ ਸਗਾ ਪਾਇਆ ਯਾ ਹੁਸੈਨ ਤੁਰਵਾਇਆ ਕਬਾ ਮੇਰੀ ਨਿਭ ਵੈਸੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਸਰਮਾਇਆ ਹਾਈ ਮੌਸਮ ਸਿਰੇ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਾਇਜ਼ਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪਹੁੰਚਾ ਦਿਓ ਇਹ ਸਾਇਨ ਦੀ ਸੁਨਤ ਅਦਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਅੱਲਾਹ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸਾਰ ਦੇ ਹੱਥ ਰੱਖੇ ਬਾਇਜ਼ਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪਹੁੰਚਾ ਦਿਓ ਮੈਂ ਤਾਂ ਮੈਂ ਪਰਸਾਂ ਸਾਰ ਦੇ ਹੱਥ ਰੱਖੇ ਅੱਲਾਹ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕੋ ਜਗਰ ਅਕਬਰ ਤੁਰਨ ਲੱਗਾ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਇੱਕ ਗੱਡੀ ਲੈ ਆਈਏ ਹੁਸੈਨ ਦੇ ਹੱਥ ਰੱਖੇ ਹੁਸੈਨ ਗੱਡੀ ਖੋਲੀਏ ਉਹਦੇ ਵਿੱਚ ਅਕਬਰ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਦੁਕਾਨੀ ਬਣ ਕੇ ਘਰੋਂ ਤੇ ਬੈਠੇ ਯਾਰ ਮਾਤਮੀ ਦੇ ਬਾਜੇ ਵੇ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਯਾਰ ਜਿਹਦਾ ਹੱਥ ਅਦਾ ਹੋਇਆ ਅੱਜ ਸਾਰਸੀ ਨਾ ਪਿਆਰਾ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਅੱਜ ਮਰਦੇ ਹੋ ਜਾਂ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਪਰਦਾ ਨਹੀਂ ਪੈਂਦਾ ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਦੇਵੀ ਲਾਈਵ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਕਰੋ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਜ਼ਾਦਾ ਮਾਂ ਪਿਓ ਨਸੀਬ ਹੋ ਮੇਰੇ ਜਵਾਨ ਭਾਈ ਲਾਈਵ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਦਾ ਮੁਹਰਮ ਹੈ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਕਰੋ ਇਸ ਨਾ ਕਿਆ ਲਿਆ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਭਾਈ ਕਾਸਮ ਅਕਬਰ ਘੋੜਾ ਤੋਰਿਆ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਘੋੜਾ ਤੇਲ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਮਿੱਟੀ ਤੇ ਗਿਆ ਹੈ ਅੱਬਾਸ ਬਿਲਾਲ ਮਿੱਟੀ ਤੇ ਗਿਆ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਕਿਉਂ ਤੁਰਦੇ ਬੁਕਰ ਦੇ ਆਇਓ ਕੰਡ ਵੇਦੈ ਸਾਜ ਮਾਰ ਕੇ ਪੁੱਤਰਾ ਰੱਬ ਨਾ ਚਾ ਮੇਰੇ ਫਜ਼ਲ ਨੂੰ ਤੋਰੋ ਮੈਦਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮਸਲਾ ਦਾ ਪੁੱਤਰਾ ਹੁਸੈਨਾ ਦੇ ਗਾਜ਼ੀ ਅਕਬਰ ਵੀ ਮੇਰਾ ਫਜ਼ਲ ਵੀ ਮੇਰਾ ਅਕਬਰ ਨੂੰ ਕਿਉਂ ਬੁਲਾਵਾਂ ਫਜ਼ਲ ਨੂੰ ਕਿਉਂ ਬੋਲਾਂ ਅੱਬਾਸ ਪੈਰਾਂ ਤੇ ਖੜਿਆ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਰ ਮਾਣਾ ਅਕਬਰ ਬੋਲਾ ਇਹਦੀ ਰੁੱਤ ਹਾਈ ਸੇਰੇ ਮਾਤਾ ਮੇ ਹੁਸੈਨ ਇਹਦੀ ਰੁੱਤ ਹਾਈ ਸੇਰੇ ਆਇਓ ਪਾਵਣ ਦੇ ਤੁਸਾਂ ਅਕਬਰ ਸਾਈ ਕੱਢ ਲੈ ਮੁਸਲਸਲ ਤੋਂ ਰੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੁਸਲਸਲ ਰੋਣਾ ਤੇ ਸਜਾ ਰੋਣਾ ਹੈ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕੋ ਜ਼ਮੀਨ ਹਰ ਗਈ ਆਸਮਾਨ ਹਰ ਗਿਆ ਇਹ ਵੇਖੋ ਇਹ ਅਕਬਰ ਦੇ ਪਾ ਭਾਈ ਕਾਸੇ ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਇਹਦੇ ਕਰਕੇ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਅਜ਼ਾਦਾਰ ਜਿੱਦਾਂ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਨੂੰ ਟੁਰੇ ਆਏ ਪੱਗ ਇੰਨੇ ਆਏ ਉਹ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਜਿੱਦਾਂ ਮਾਤਮ ਨੇ ਆਵੇ ਜੈ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਟੁਰੇ ਆਏ ਪੱਗ ਸਫੈਦ ਆਏ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕ ਹੁਸੈਨ ਟੁਰਿਆ ਜਿਤਨਾ ਹੋ ਸਕੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਸੋ ਹੁਸੈਨ ਟੁਰੇ ਅਕਬਰ ਪੱਗ ਗੁਲਾਬੀ ਨਾ ਆਏ ਪੱਗ ਸਫੈਦ ਆਏ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤੀਆਂ ਗੁਲਾਬੀ ਕਰ ਛੋੜੀ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਗੋ ਸਾਰਾ ਮਸਾਇਬ ਛੋੜ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ ਆਖਰੀ ਅਜ਼ਾਦਾਰ ਤੱਕ ਹੀ ਨਹੀਂ ਪੜਦਾ ਅਕਬਰ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਹੈ
अकबर मैदान चाया चाचा हसीन बरछी मारिए हसीन बरछी मारिए एक लाजा हाथ रोक ताकि ओ आखरी बंदे तक मेरी आवाज जावे वत समा जासी वत सारे देशों सिर ते मातम दा परुसा हसीन बरछी मारी अकबर तू जीन छुट्टी हुसैन तू जमीन छुट्टी अकबर तू जीन छुट्टी हुसैन तू जमीन छुट्टी अकबर जमीन ते आया है अकबर दे मुंह तो नकाब हटिया है हसीन मुंह ते पिटिया है नारा ला शामिया दे बरछी आप मारिए रोंदा क्यों है हसीन पेट के आदे मैं भूल गया हां ओ मैं भूल गया हां ए अकबर नहीं कर बैठा कता लनबी दा मैं अकबर सुने जके बन छोड़या बानियान निसाल यसरते दा मुहर्रम में मेहरबानी करो यार अकबर दी शहादत जल्दी दे नाल रोवण वाले लोगो अकबर मैदान च आया ए जिक्र न किसे पढ़न वाले दा मोहताज है न सुनन वाले दा मोहताज है न स्पीकर दा मोहताज है आई दा मुहर्रम में जाकिर इतना आके हुसैन अकबर मराया है मजलिस हो जानी चाहिए आखिरी अदालत तक मेरा बहन सुनया है बहन समझा दिया तू घर तक उसे रोमाना ले लोगो जमीन हलिया आसमान लिया अकबर मैदान चाया है हसीन बरछ मारिया अकबर तू जीन छुट्टी है हुसैन तो जमीन छुट्टी है हुसैन बचड़े दिलाश के आया है सौ काट नहीं आया अकबर लखा हुसैन दिल बोल रहे हुसैन हौसला देवाना दा कोई ना मातम करो सारे हुसैन तसल्ली देवाना दा कोई ना है अकबर दा प्यो मैदान च आया है शबीर आ दे मुसलमानों कह मेरा अकबर वेख्या होया कोई आदा तेरा अकबर दे आ कोई आदा तेरा पुत्र दे आ त्राए बार हुसैन सदे गया है त्राए बार हुसैन खबे गया है अकबर दी सकी मां चादर लाए आ रो गया दे भावे अखा लखा कुछ बोल अकबर प्यो रुल गया ही बेचा सहरा तमाम उपाय
ستویں دا وعدہ ہے بیمار اٹھ
پوچھئے نانے بھی زری تے آئے زری نہانا لا کے آدھے نانا آج خواب ویچا خوجہ دے سلاب ویچا میں اکبر ملانا ویک سرت ماتم کا او نانا آج خواب ویچا خوجہ دے سلاب ویچا میں اکبر ملانا ویک ہاتھ آس سینے تے مدینے اوپر میں اکبر ملانا ویکھیا او ہاتھ آس سینے اوپر